ما علاقة الكوفيد بفيروس السارس؟ ما هي أوجه التشابه مع فيروس السارس؟ ما هي أوجه الاختلاف؟ إذا كان فيروس السارس يشبه الكوفيد 19 فكيف انتهى السارس؟ ما معنى الموجة الأولى والموجة الثانية؟ ما معنى تسطيح المنحنى؟ ما هي أعراض الكورونا؟ كيف نفرق بين الكورونا والحساسية؟ ما هي نسبة خطأ البيسير؟ كم تستغرق نتائج البيسير؟ هل يمكن الاعتماد على نتائج البيسير للكشف عن حامل المرض؟ هل يستطيع البيسير الكشف عن المرض بعد انتقال العدوى بيوم واحد فقط؟ هل يمكن الاعتماد على سكانر للكشف عن الكوفيد؟ شرح بسيط مجهرياً لكيفية إصابة الشخص بالكوفيد. لماذا يعجز العالم بتجهيزاته الكبيرة وعلمه الشاسع عن إيجاد لقاح للكوفيد؟ كل هذا سيجيب عنه نادي إنسان الطبي من وهران ونادي الطبي أفيسن من وهران. C'est avec la première question, le rapport entre la COVID-19 et le SARS. D'ailleurs, c'est quoi le SARS? Le SARS est un acronyme, مصطلح أطلق على le syndrome respiratoire aigu sévère. En fait, c'est une épidémie qui a commencé à la fin de l'année 2002 en Chine et qui a touché entre la fin de 2002 et l'année de 2004 près de 8000 personnes dans 30 pays, dans tout le monde, et elle a tué presque 800 personnes. Pourquoi on parle de ça? Parce qu'elle ressemble beaucoup à la COVID-19. Déjà, pourquoi elle est appelée le SARS? Pourquoi elle ne porte pas le nom du coronavirus? Parce qu'elle était due, elle est due au coronavirus, on le verra par la suite. Tout simplement parce qu'à l'époque, on ne savait pas qu'il s'agissait du coronavirus. C'était la première fois qu'un virus de la famille des coronaviridés touche l'espèce humaine. Et les médecins, au départ, ils ignoraient ce contre quoi ils luttaient. Donc, c'était appelé le SARS. Après, l'alerte nationale, internationale fut lancée, les recherches se sont multipliées. On a identifié le premier coronavirus qui était capable de toucher l'homme. Et cette épidémie fut appelée SARS-CoV-1. Et l'actuelle épidémie, d'ailleurs pandémie, elle est appelée le SARS-CoV-2. Quels sont les points en commun de ces questions? Quels sont les points en commun entre le SARS et la COVID? Tout d'abord, on a la ressemblance de l'agent infectieux, l'agent causal. On a presque le même virus. Le virus du l'ancien coronavirus et l'actuel coronavirus sont presque identiques. Le message génétique est presque le même dans la taille, dans le poids, dans l'expression protéinique, etc. Deuxièmement, on a un réservoir animal commun, qui est la chauve-souris. Troisièmement, un mode de contamination commun, qui est la voie respiratoire, et les autres. Quatrièmement, aussi, une symptomatologie clinique presque identique, c'est-à-dire une symptomatologie respiratoire, digestive et autres. Et aussi, on n'oublie pas le point de départ géographique qui est la Chine. Pour les points de différence, tout d'abord, on a la différence dans le réservoir intermédiaire. Il était identifié que la civette palmée était le réservoir intermédiaire pour le SARS. Le réservoir intermédiaire de la COVID n'est pas encore identifié, mais le pangolin est fort suspecté. Deuxièmement, on a une différence aussi dans le site de fixation de virus. On sait que le coronavirus du SARS se fixe plutôt dans les voies respiratoires basses, alors que l'actuel coronavirus se fixe plutôt haute, ce qui explique sa contagiosité plus élevée. Troisième point de différence est dans le taux de contamination, le R0. Le R0, en fait, correspond au nombre moyen de personnes que peut un malade contaminer. Il est de l'ordre de 2 à 5 personnes pour le SARS, alors qu'il n'est pas encore fixé pour le coronavirus, mais on peut déjà avancer qu'il est beaucoup plus élevé que pour le SARS. Au dernier, j'aimerais parler du taux de létalité, nisbet wafat. Et là, j'aimerais bien m'expliquer. On estime le taux de létalité du coronavirus du SARS à 13% pour les sujets de moins de 60 ans et jusqu'à 43% pour les sujets de plus de 60 ans. Alors, pour l'actuel coronavirus, c'est vrai, on dit parfois, on entend 3%, on entend 5%, mais là, j'aimerais attirer votre attention sur un point. Il existe deux taux de létalité. Le taux de létalité qu'on nous communique, etc. partout, c'est le taux de létalité apparent. Il est facilement calculable à partir du rapport entre le nombre de décès imputés au coronavirus sur le nombre de cas testés positifs au coronavirus.
Et là, ça variait d'un pays à l'autre. Alors que le taux de létalité réel, qui reflète réellement la vérité, c'est calculé à partir du rapport entre le nombre de décès imputés au coronavirus sur l'ensemble de la population qui était contaminée par le coronavirus, qu'elle soit symptomatique, asymptomatique, testée, non testée, etc. Et c'est ça le véritable taux de létalité. Pourquoi je vous dis ça? C'est pour attirer votre réflexion. Par exemple, au Pakistan, on a un taux de létalité qui est de l'ordre de 2%. En France, il est de l'ordre de jusqu'à 18%. Est-ce que cela veut dire que le système de soins pakistanais est meilleur à celui de la France? Non. Est-ce que cela veut dire que le virus qui touche le Pakistan est moins dangereux que le virus qui touche la France? Non. Ça veut juste dire que les données épidémiologiques sont difficilement interprétables. L'interprétation se fait selon le nombre de tests réalisés. Plus un pays réalise un nombre de tests élevé, et ben plus le nombre de la population qui reste sera élevé, et donc plus le rapport sera diminué. Donc il faut toujours l'interpréter selon, c'est vrai, le système de soins, mais aussi selon la collecte épidémiologique. Pour la dernière question concernant les SARS, comment est contrôlée l'épidémie du SARS? Alors, l'épidémie fut contrôlée en fin de l'année 2004. Depuis, on n'en a plus entendu parler du coronavirus. C'était des mesures simples. C'était des mesures de prévention individuelle. C'était le contrôle des frontières. C'était aussi la mise en quarantaine précoce, etc. Mais ces mesures étaient très efficaces. Elles ne marchent pas encore. Si, ça marche, mais pas autant pour l'actuel coronavirus pour trois raisons. La première, c'est parce que le taux de transmission, comme je viens de le dire, pour l'actuel coronavirus est beaucoup plus élevé que celui du SARS. Il suffit d'oublier une ou deux personnes qui portent le coronavirus pour contaminer encore une fois toute une population. Deuxièmement, le coronavirus, donc plus l'actuel, je parle d'actuel, le coronavirus actuel, donc plus de 80% des cas, est à l'origine d'une symptomatologie bénigne, à type de rhume, à type de fièvre, à type d'angine, etc. Ça ne justifie pas forcément une consultation, ni une mise en examen, ni un test, etc. Donc ça peut facilement passer inaperçu, ce qui perdure l'épidémie. Troisième point de différence, c'est que le virus de l'actuelle épidémie, il est contagieux même de la même façon, ce qui n'était pas le cas du coronavirus du SARS. J'espère que vous m'avez comprise concernant la première partie du SARS. Concernant la partie épidémiologique, ce que veut dire la première vague, la deuxième vague, etc., j'aimerais commencer par une chose, c'est qu'il n'existe aucune, vraiment aucune définition scientifique, ni statistique, ni épidémiologique نعم أختي de la سلام première معك أقل من vague. دقيقتين Oui, je vais faire rapidement. Il n'existe aucune définition. Moi, pour moi, ces termes sont utilisés un petit peu à tort et à travers. En fait, c'est une définition presque littéraire. C'est comme une vague de mer. Et ce qui est important, c'est dans la deuxième vague. Parce qu'on entend souvent parler en rentrant dans une deuxième vague, etc., ce qui n'est pas forcément le cas. Par exemple, la Chine, qui a passé 50 jours sans virus et qui commence à enregistrer de nouveaux cas, elle ne rentre pas forcément en deuxième vague. Elle fait juste peut-être une première vague qui est irrégulière. Pour parler d'une deuxième vague, il faut la réapparition du virus, son augmentation soutenue dans le temps. Le facteur temps est très, très important. Donc, s'il vous plaît, avant de parler d'une deuxième vague, il faut s'assurer de la permanence de cette évasion. Et comment éviter une deuxième vague? C'est évident, c'est en respectant les mesures de prévention. Pourquoi nous rentrons? Probablement de nous rentrerions probablement dans une deuxième vague, si bien sûr ça serait évident si nous ne respectons pas les mesures de prévention. Que veut dire أقل من aplatir دقيقة la courbe? Oui, تفضل aplatir la courbe. Que veut dire aplatir la courbe? Aplatir la courbe, ça veut dire tout simplement, tout bêtement, ça veut dire répartir le nombre de nouveaux cas sur la durée. C'est-à-dire, au lieu de recevoir par jour 1000 cas, et bien faire en sorte que chaque jour, on reçoive 150 cas. Vous allez me dire, mais à quoi bon? Au final, on va ressortir avec le même nombre total de cas positifs, mais non, ça change beaucoup de choses. Ça change la qualité de soins, ça change la disponibilité des soins et ça change surtout le facteur temps. Nous gagnerons plus de temps pour trouver un vaccin ou un traitement. J'espère que j'étais claire, j'espère que le message est passé. Et merci pour l'écoute. شكرا هناك شو مشكل بون اون سو بريزونت سي بن صلاح رضوان ريسبونسابل ديبارتمون سيانتيفيك تاع نوتر كلوب اي 5 كلوب اورون راني مع رفقه نوتر بريزيدون بشير جازول نبدا باعراض الكورونا اعراض الكورونا الى قلنا نهضروا نفهموا على ثلاث اعراض اساسيه ومن بعد كاين اعراض اخرى ثانويه العرض الأول هي الحمى، هي حمى بدرجة حرارة مرتفعة،
صح، هذه ما تخفيش انه يكون كاين عندهم حمى منخفضه، يقول لك في احساس بالحمى، يقول لك انا حاسس روحي حامي. هذا ما كان، هذا ما نقدروش نقصوه باش نقولوا بلي نو ما ماش عندنا حمى، اذا لا هذا ما راش عندنا كورونا. نروحوا للعرض الزواج. عرض الزواج هي السعال، السعال يكون سعال جاف، وكان العرض الثالث هي الضيق في التنفس. الضيق في التنفس هذا يرجع إلى الإصابة، إصابة الفيروس للرئتين. دونك هنا غادي يخلي غادي هذاك النسيج الرئوي غادي يبقى سوندوماجي، وغادي يكون عندنا الارتقاء الالتهابي اللي يخلي لنا التبادل تاع الغازات ما عندهاش نيشان. دونك واحد يولي حاسس بالضيق في التنفس. وكاين الكورباتير اللي هي آلام في المفاصل والعضلات. وكاين ثاني احساس تاع حاسه الشم، فقدان حاسه الشم والذوق. هذه كاينه دون دو تيار دي كاس، زوج من ثلاثه عباد يكون عندهم هذه الحاله. بصح شنو انا صافي قادر، لو كان واحد يكون عنده هذا الاحساس هذا صافي قادر باللي سير كورونا. واذا لو كان واحد ما عندهش باللي ما عندهش هذا ما عندهش فقدان حاسه الشم وحاسه حاسه الذوق، صافي قادر باللي نو هذا ما عندهش كورونا، يقدر يكون عنده كورونا وما عندهش فقدان الحاسه. وثاني كاين الام في الحجوره، الام في الراس، كاين دي دياري يعني اسهال. انظروا هذو هما الاعراض اللي باينين. نعطي الكلمه لصديقي بشير جازول باش يجاوبكم على السؤال، الفرق بين الكورونا والحساسيه. تفضل صحيت اخي. رضوان، شكرا. قدم نفسي جازو بشير، طالب سنة سابعة طب بوهران، رئيس نادي أوديسان كلوب أوران. ألوغ لا ديفيرونس بين كورونا فيروس والحساسية هي في المدة اللي يظهر فيها المرض تاع كورونا فيروس ولا الحساسية. كورونا فيروس سيت اون مالادي ايغو، تظهر في بضعة أيام وتعطيك كل هذه الأعراض. بالنسبة للحساسية هي جينيرالمون عامة الناس اللي تكون عندهم حساسية يكونوا يعرفوا المرض تاعهم، يعرفوا الحساسية تاعهم، وهي حساسية تمشى معهم طول حياتهم. وكاين اختلاف في الأعراض في الحساسية، مثلا كاين اللي يقول كان عندي نيفي ياكلني ولا ودني ياكلوني ولا الحنجرة تاعي تاكلني ولا يعطس ولا كيعطس عنده دموع في عينيه. وكاين بصح تاني بعض الاعراض متشابهه، بار اكزومبل كيما السعال الجاف ممكن نلقاوه في الحساسيه. والحساسيه كاين بعض المرات هذوك لي غونغليون ولا فيس لي غونغليون، الناس يكون عندهم دي غونغليون صغار عايشين بهم، ودونك يعرفوا رواحهم باللي هما عندهم حساسيه. والحساسيه نورمالمون الشخص اللي عنده حساسية يشرب الدواء بصفة منتظمة كل يوم، يشرب لي زونتي هيستامينيك تاعه، فبالتالي هذا الفات اللي يشرب كل يوم الدواء تاعه راح يخليه يعرف إذا كان أصيب بكورونا فيروس. وهناك اختلاف عند الأطباء كي يسمعوا مثلا في صدر تاع واحد في حساسية مثلا فيها ضب، يسمعوا كل صدره يصفر. بالنسبة للكورونا فيروس سواء يصفر سواء يخرخش سواء كي توضع السماعه وتقول له تكلم الصوت تاعه يكون بعيد، وهذا دليل على انه لي بومون تاعه راه فيهم يعني التهاب. كاين دو لو لي بومون تاعه. نمد الكلمه لرضوان باش يهضر على لا سونسيبيليتي تاع البي سي ار. فوالا، جهاز البي سي ار الى كنعرفوا باللي هو اله، هذه الآلة هذه غادي تحوس الدير، تحوسنا على الشفاء الوراثية اللي موجودة في الفيروس الكورونا اللي هو عنده فيروس ار ان، عنده ار ان. حنا دونك كاين في كي نقولوا لا سونسيبيليتي اللي هي الحساسية تاعه، عندك كاين جوج صوالح نهضروا عليهم حنايا، كاين لا سونسيبيليتي ولا سبيسيفيسيتي. لا سبيسيفيسيتي هي معناتها النوعية تاع زعما هذا الفيروس. نعطيكم مثال، زعما اذا درنا هذا لو تيست بي سي ار ولقينا باللي قالنا هذا الجهاز قالنا باللي راه كاين ايفيكتيفمون كاين فيروس، كاين فيروس دي كورونا. هنا اوني سيور، هنا اوني بريسك 100% سيور، انا 99% سيور. باسكو علاه؟ لقانا جينا وراثيه اللي نعرفوها باللي هي كيما نقولوا نيميرو ديدونتيتي تاع الفيروس. هذه هي. بار كونتر
في لا سونسيبيليتي اللي هي الحساسيه تاع هذا الجهاز. هنا الحساسيه اللي دو تفاري من 50% الى 83%. دونك معناتها باللي باغ اكزومبل لو كان نديروا لو تيست هذا وقالنا باللي ما كانش فيروس كورونا هنايا، كاين شك نقدروا نقولوا باللي الاله ما قدرش ما لقاتهاش ما قدرش ديتكتي هذيك الجينه الوراثيه. دونك هذه هي لا سونسيبيليتي. دونك هنايا احنا شنو نديروا في هذا لو كاب؟ بي سي ار سيفري يعاوننا بزاف، مي احنا توجور عندنا ان فيسو دارغيمون، عندنا ارغيمون نقولوا علاش بهذا رانا شاكين في عندك كورونا ولا هذا ما عندك. دونك اذا يكون عندها ديجا ان كونتاكت ايبيديولوجي، نقولوا بلي كان اون كونتاكت مع واحد مريض كان عندها هذوك الاعراض اللي هضرنا عليهم، نقولوا بالك باغ اكزومبل دار ثاني سكانر ولقينا هذوك لي ليزيون اللي يورونا باللي زعما نشكوا باللي كاين كورونا. دونك هنا هذه هي ليتيليتي تاع البي سي ار. البي سي ار ثاني عاوننا سيرتو في الوحدين اللي عندهم زعما لي بورتور سان، باسكو هذا يقول لك باللي عندنا هو حنا الاعراض تاع احنا ما نشوفوش، بصح البي سي ار يقدر يقول لك باللي عنده فريمون افيكتيفمون عنده الفيروس. اون با باسي لوتر كيستيون مع اخي بشير جاجول. قال لك هل البي سي ار يستطيع ان يكشف على الفيروس بعد يوم فقط من التقاط العدوى؟ دونك غادي تو دابور نهضر على لا كيستيون تاع لا دوري تاع البي سي ار، شحال يقعد باش يخرج البي سي ار؟ كاين شحال من ماشين، كاين لا بي سي ار كلاسيك، كاين لا بي سي ار باغ اكزومبل اسموها اتون ريال، كاين لا بي سي ار ملتيبلكس باغ اكزومبل. هذه الامثله على لو تيب دو بي سي ار، نقولوا سي ار تي بي سي ار اسموها هكا، ار تي بي سي ار الاسم العلمي بور ريفرس ترانسكريبسيون بي سي ار. Ou la durée, c'est entre 2 heures à 24 heures de chirurgie le résultat. Donc les résultats prennent entre 2 heures à 24 heures. Donc, il y a une chose qui va être un peu de chirurgie PCR. Il y a un laboratoire qui fait chirurgie ou la charge avec le laboratoire. Ou تحياتنا لكل الناس اللي راهم يخدموا في هذا اللابوراتوار باسكو راهم معرضين رواحهم للخطر. Pour la PCR, J1, est-ce que بعد يوم واحد من نكون en contact après un jour مع واحد مريض كورونافيروس est-ce que PCR قد يكون positif؟ déjà لقنا vraiment نعرفوا باللي هذيك la personne كانت en contact ça fait 24 heures مع هذيك la personne. c'est très difficile، هذه حاجة صعيبة لأنه généralement الناس غادي تكون معاهم en contact ça fait أيام وأيام ماشي juste 24 heures. بصح ممكن ابري 24 اور يكون بي سي ار بوزيتيف باسكو تكون باغ اكزومبل المناعه تاع الشخص هاوده ولو فيروس غادي يتكاثر بسرعه، بالتالي ابري 24 اور نجم نكون ار تي بي سي ار بوزيتيف، كيما يقدر يكون نيجاتيف. بالتالي كي يكون نيجاتيف لازم نقولوا للشخص بلي خرج لك نيجاتيف، بصح هذا ما يمنعش انك تكون وصبت بالكورونا فيروس، وبالتالي لازم عليك تعاود تكونسلتي بعد ايام. اي جو باس لا باول رضوان باش يهضر على لا بي سي ار عند لو بورتور ولا تي دي ان. فوالا عند البي سي ار عند هل يكشف عن حال المرض؟ كما فهمتكم سابقا باللي البي سي ار هو اله غادي يكشف عن الشفره الجينيه، وقلت لكم باللي سي اوتيل نستعملوا زعما سي اوتيل لو كان نديروا عند une stratégie de dépistage comme si ça m'enchoue à la guerre l'agi هنايا سي بيان سي اوتيل باسكو غادي ميم لي بورتور سان نقدروا نعرفوهم اون بو لي تريتي ولا نكونفيلوهم. فوالا دونك هاد لا كيسيون الي ايفيدونت. اون باس نفوت لا كيسيون تاع التاليه اللي هي السكانر، هل تستطيع الاعتماد على السكانر لتشخيص حالات الكورونا؟ دونك هنايا السكانر الى نعرفوا باللي هو غادي يعطينا صوره تاع الهواز ديال السكانر التوراسيك، ثم السكانر تاع الصدر غادي نشوفوا كاين دي ليزون. حنا من البدايه تاع الوباء هذا لي ميدسان ولي سبيسياليست اي زون ريماركي باللي كاين دي ليزون سبيسيفيك، كاين اصابات معروفين وغير هما يتداولوا في بلايص معروفين. دونك هذه الملاحظه هذه عاونتنا باش نقدروا نوجهوا باللي هذا بروبابلمون طلع عليه كورونا ولا ما عندهاش كورونا. دونك وقت السكانر نستعملوه باش تعمل اعتماد للتشخيص، هذه في حاله ما كانش البي سي ار، ما كانش بي سي ار راكي باغي نائيه. وي هنايا نقول لك وي راه عندك كونتيكست، جاك واحد راه عنده هذوك الاعراض اللي هضرنا عليهم هنا وي نقدر نعتمد عليه. بصح اذا كان بي سي ار هنا دير لو بي سي ار تاعك ودير السكانر تاعك ودير لو كونتيكست ايبيديولوجيك، هذاك واش اسكو فيه الاعراض، اسكو كان اون كونتاكت مع واحد.
دونك هذا السنه هنايا في المرحله اللي انا فيها يعاوننا سي فري، وسيرتو يعاوننا في المرحله الثانيه الاخيره وين يكون مرحله تاع التهاب، وين ما كانش فيروس بقى غير الكور تاعنا راه يدافع على روحه، راه يسقم ريبلي تيسو وهذاك هذاك الدومون اللي دار الفيروس. فوالا دونك جو باس لا كيستيون بروشين لرئيس النادي. قال لك اعطينا شرح بسيط مجهريا على كيفيه اصابه الشخص بالكوفيد 19. شكرا رضوان بارك الله فيك. بوغ شرح بسيط غادي نشرح الفيروس كيفاش يدخل وش راح يدير في الجسم. الفيروس غادي يدخل عن طريق هذوك اللي قلت لك، اما عن طريق الكلام ولا العطس ولا السعال. كاين دراسه قالت باللي يمكن انه الفيروس يبقى عالق في الهواء لمده 3 ساعات، بالتالي هكذا الشخص راح يصاب. كي يدخل الفيروس لجسم الانسان راح بعض البروتينات الموجوده على سطح الفيروس تتلاقى مع الخلايا تاع الجهاز التنفسي لبنوموسيت 2، بالتالي هذا الفيروس راح يدخل لبنوموسيت 2 ويبدا يقوم بعمل التكاثر تاعه، بالتالي هذا سيحدث اتلاف تاع الانسجه تاع الرئتان، وهذا الشيء راه يؤدي الى انخفاض نسبه الاكسجين في الدم. هذا الانخفاض تاع نسبه الاكسجين في الدم راح يصيب معظم الانسجه تاع الجسم، بالتالي يقدر يصيب الكليتان، يقدر يصيب الكبد، يقدر يصيب القلب، وبالتالي نلقاو بعض الانزيمات مرتفعه في حاله الكليتان باغ اكزومبل، نلقاو لي غيكريا طالعين في الكبد، نلقاو لي زازات الا طالعين في القلب، نلقاو باغ اكزومبل تروبوني طالعه. بالنسبه لا ريبونس ايميتير، الاجابه المناعيه تاعنا تاع الجسم، الكرات البيضاء رايحين ينقصوا، وبالتالي احنا على بالنا البيضاء كي وين يتصنعوا في العظام، بالتالي العظم راح يسرع في الوتيره تاع الصنع تاع الكرات البيضاء باش يزيد نسبه الكرات البيضاء في الدم، وبالتالي هذا التسارع تاع الوتيره راح يؤدي الى ظهور هذاك الاعراض اللي هما الام في العظام والام في المفاصل. بالنسبه لنقطه مهمه لازم نوضحوها، الناس راهم وعلى بالنا بلي الفيروس كورونا فيروس سي ان فيروس، يقول لك بلي ما ندوش فيروس ما مديناش انتيبيوتيك. الانسان علاش راه مدو هو لازم نفهموا علاش راه مدو انتيبيوتيك، باش ما تكونش كاينه اون سيغ انفيكسيون. هذيك لا سيغ انفيكسيون كاين انفيكسيون زياده على الكورونا فيروس راح تزيد نسبه بروكالسيتونين. هاد البروكالسيتونين رايحه تفعل بروتينات تاع تخثر الدم وتنقص من التفاعل تاع البروتينات اللي تجري الدم، وبالتالي هذا راح يحدث تحجر في الاوعيه الدمويه، ويمكن هذا التحجر تاع الاوعيه الدمويه يمد دي زومبولي بيلمونار ولا دي زافيسي لا قدر الله. بوغ لي فاكسان خلي رضوان هو اللي يشرح لي فاكسان. نتمنى الشفاء لكل المصابين، الله يرحم الموتى ان شاء الله، وربي معاهم لي ميتا ولي زانفيرمي مقابلات وكل صهيل على صحة المواطنين. بيان سور بور لي غار الفاكسان كاين نادي ابن سينا اللي هضر مع مديرات تاع بن عباس، راه عطاكم ديجا فكرة على لي فاكسان كيفاش كاع البروتوكول يندار. شفتوا ماركيتو باللي هادي صابون بوكو طون تدي لنا وقت وطويل بزاف. حنا برك غير نعطيكم نظرة برك على السبب. هنا دو ان عندنا لو فيروس هذا جديد مازال ما نعرفوش رايا، كاين بزاف صح نجهلوا عليه. حاجه زوجه نعطيكم اكزومبل سامبل وبالخف على الفاكسين تاع تاع لاغريب. لاغريب اللي راهي كل عام كاينه، وكل عام كاين الفاكسين تاعها مع جوي نوفمبر اكتوبر ولا يكون كاين هذا الفاكسين تاعها. دونك باش نفهمكم باللي هذا الفيروس تاع لاغريب اللي نعرفوه سي فري هكا كل عام يتبدل شويه، بصح ولا هذاك باش يخرج لنا هذاك الفاكسين هذاك لو طافاي يل برون 5 à 6 mois، خمس شهور مع هذا مع فيروس اللي نعرفوه ديجا ورانا متعاودين نتداوي معاه. كل عام نضيعوا 5 à 6 mois باش نديفلوبو هذا الفاكسان. دونك مع فيروس جديد ما نعرفوهش غادي سي نورمال غادي سافا بخون دي طون، وما على بالناش ميم با اسكو ان فاكسان يسخا اوتيل ولا نيسيسار ولا افيكا. فوالا هذا هو ساهموا معنا في نشر الوعي والوقاية من الفيروس بنشر هذا العمل على حساباتكم وصفحاتكم، ونسأل الله تعالى السلامة للجميع والحماية لكل الأطباء المكافحين ضد هذا الوباء والشفاء العاجل لجميع المرضى. ولا تنسوا مشاهدة بقية الأجزاء.